نعوف بيتنا بمنقدن مالا لسانا سلازي لازم كل زقبر لازم الأملاك حجون تاينا خنا مسكنو تاينا خن قبرلو سكن حساب أبوتا تاني تاينا الأملاك نقبرلو كل كفر خنا سألدو سلازي نحنا نكسيابير أملاك نقبرو على حال نقبر قلت نكسيابير أملاك كاباين كاباخومن كابانا خبر كسبات زولي حال نقرالو نسنتاي تايزل خبانا مسغانا وእግዚአብሔር አምላክ በሳናው ቢርካም ሳናተ አቱ ወእግዚአብሔር አምላክ በጠረና ኸይብርካና ዝፈጠርካና ወእግዚአብሔር አምላክ ናይደረር ዕለትና ትህበና ወእግዚአብሔር አምላክና ስራሕና ባሪካ ቅድስካ ትህበና ወእግዚአብሔር አምላክና ቤትና ትባርክ ቤትና ትቅድስ ዘለዓለማዊ አምላክ ንዘለዓለም ዓለም ካብ ፀሓይ ምብራቃ ክሳብ ፀሓይ ምዕራባ ካብ ሰሜን ስጋብ ደቡብ ካብ ምብራቅ ስጋዕ ምዕራብ ስምካ يخبر يمسكن ازي زل እግዚአብሔር ካባል ازي እግዚአብሔር አምላክ ዝፈጠረና እንዳንገብር ሀብት ዘለውና ስም ከለውና ዝና ከለውና ፍልጠት ከለውና ዘይኮነስ ዳዳ ስሙ ቀዲስና መንግስትን ወርስ ሪክማ ቦታ ታለ ስሙ አመስግና አብዙ ምድርዚ እንደገናኻ ሰማያዊ መንግስትን እንወርስ እዚ ዓላማ አምላክና እዚ እግዚአብሔር አምላክ ናብዚ ምድሪ እዚ ዝፈጠረና አምላክ ንዕዋ መስጊና በመንገዱ ተመላለስና መንግስትን እንወርስ ይሞ ለዚ ዝገብረና ዘሎ እግዚአብሔር አምላክና ክብር ምስጋና ንይኹን ነው ዝተረፈ ጊዜናው በመንገድ ሰላም በመንገድ ፍቅሪ በመንገድ ጽድቅ ነብረሉ እግዚአብሔር አምላክና ሕጅውን ኩጋሴና ሕልወና ቅዱስ ቃል ይሁን حراي حتى بلد تمرتي قبتي أونجل استنبه سمعناه أونجل ما تستنبه أمور ده تفضل عسران شو من تنزلوا تدا سمعناه بوتات هذا حدا عمي نجرالو حدا مستيرالو حدا تسفالو أبونا كهن كم ببخلو أبوكم عرف عسرت حدا أونجل ما تيس قلت عسران شو من تنتهي بنيرو أنتم كلهم التسعرو صار زخبركم نابعينه حدينا منبع أنتم كلهم تسعرون صار زخبركم نابعينه سلمنتاي نابعينه أنا كعرفكم إيه أنا كعرفكم إيه أنا لو واحد إيه لبيون تحط إيه أمه أربعة يسوع كابعون تبهارو لنفسهم كأ عرفتي كترخوا بيه كماي أربعة ينزو صوري كأ توكش إيه سلك ألو زيادة أملاكنا يخبر المسكن أنتم كلهم تسعوا صور زخبركم زيادة حزن صور زخبركم لوني انتاي خبيد النازل صار زخبر له صار زخبر له عملو ويسير له لوني عالمنا صار كبير وانو اي كبدا لوني ابيونا زخبرنا صار عملو له يلا سلازي صار زخبر لكم ناباي نعو انا كشركه ملكم انا كرفسلكم نتي تسكيكم وزلكم صار زخبر لكم زلوا ناباي امصوا أنا كسكم الكوي أنا كشكم الكوي እግዚአብሔር አምላክ ልብን ኮላሊት ዝምርምር አምላክ ጾም ከምዘለና ይፈልጥዩ ጾም ከቢልና ከምዘሎ ስለዝፈለጠ እንታይ ብለና ዘሎ ጾም ዝኸበደኩ ናባይንዑ ይሄን አይጾም ይኸቢልና ዘሎ ቦታት አዴት ይሄን አይጾም ይሉ ይኸቢልና ዘሎ ዝኸበደና ጾም ደሎ ይሉ መጀመሪያ ጾም ማለት كم زيابير زبليك حاصور كم زيابير أملاك يتقرب ورد أملاك نخي يتغوّ زبليك حاصور ويشخم إيو المو لومي إينا الشخم يخبيد النازل لبوتات هذا كلاتنا نفس وقتنا نناتنا صور عملنا نناتنا صور زخبرنا عمل بملتا صور كبيروا تقنزو الله صور كبيروا تقنزو الله كونات ولا كونات تميت ولا تميت بعسي ولا بعسي الناس
እንሰማዓሉ ዘለና ዘመን ናይ ዘበና ብዘይኩና ዝሓለፍና ዘበና ኣሎ ዲቦታት ኣዴታ እስከርኤሉ ዓለም ብዘይኩና ዝሓለፍና ዘበና ኣሎ ዲ እስከርኤ ዘሎ ግዜ مش هاجرات هيكون سي والكسبات أبن حد عندنا زلو بدعة أبن حد عندنا زلو حميتا أبن حد عندنا زلو سألفي سبعين سبيتين كمان مصوار استسألوا حد أكل يخم استبانو حد أكل لمخان زخمدوا للزمن حد أكل لمخان استخمدوا للزمن أبوتها تأديتا ስለዚህ ጾም ዝቆመው እግዚአብሔር ገደለው ተከጻገብ የለው ጾም ከቢድኩም አሎ ይሪኦኩም አለሁ እሱኬ ናባይ ነው ሕጂ ትግዜ ናባይ ነው ከምዝለን በትሕስኩም ዘለው ጾጥሁ ዝብለና አምላክ አይኮነን ዘለና እንታይ ዳ ናባይ ነው ንዑ ተነሱ ንዑ ቆሩ ንዑ ተፋቀሩ ንዑ ጸሊ ንዑ ካህሩ ንዑ ለምኑ እና በለ አምላክ ናይ ጽዋዕና ጾም ዝቆመው أبوتها تعديها لهم يصير زيكو قلنا كم بعلنا كنا نسكو بعلنا كنا نسكو إجزاء أبلاغ تنا بدأت بالعوض بدأت سديون أي تجنبوا نعرف سماي تملكته أعرف سماي أي زرع أي عقلة بتقولين كيف بالعين بس سلزي كان أنت مارو كان أنا لعرب أنا لومي عاملي سايم تروحوا كابتن أعرف سماي بمسلي بملكعي تفتركم بكراتكم هبس عالم بزي كان الكسبات نعم لا خصنا فكرة يقولون ملاختون انتخلوا كما لا يكونون اكزيابير عملا نخل فكرة انتهي دولة فتروه يكون برهان يكون كمزي يكون كمزنا فترونه نود سبقن أخبيرو بعداو تفتيفو فتيروه أوفي الاستنفاس كايبو اتمنتهي سنسا فكرنا بوتاتا ازيكو يا أملاخان እዚህ በይ አምላክ ገና ከይተፈጠና ሆነ አዳምን የማንን ፍጠር ከለው አዳም ንጉስ ምድር ንጉስ ሰማይ እዚህ አምላክ ተዘሕዝን ግን ሎሚ ንሕና ደቂ ሰባት እንታይ ንገብር ብእንበልዖን ብእንሰትየን ብጭንቀት ሕማም ንዕድግ ብእንበልዖን ብእንሰትየን ሕማም ንዕድግ ድሕሪ ክንዲዚ ዓመት ምስከንኩ ከምዚ ክኸውን እየ ከምዚ ድሕሪ ዘይገለ ከምዚ ክኸውን እየ ዓለም ከምዚ ክትከውን እያ ብምባል ገና ነት ዝብናየ ከይበፅሓና ከለና እንታይ ንኸው ብጭንቀት ሓቢብና ኣቦታትና ሎሚ እስከ ኣቦታት ንዓዲ እስከ ንመለስ ኣቦታትና እቲ ቀደም ዘበን እተን ዝነበሮ እኽሊ ዘሪኦም ጀስ ንኣምላኽ ኣሚኖም እንታይ ይኹን ነይሩ ማለት ናይ ዓመት ቀለበ ይኹ ምነት አምላክ በቃ ታገላቶ ከበለም ጊዜ ነው ተዝቆቆ እዚያን ሂበ እንተ ጠፊና እንባል ተጠራጠርናቆ ለተዘለው ምክንያቱም ኩንታላት ሐቢሶም ታይገሩ ጥዕና ዘለው ምግቢ በፍቅር በሰላም በሐሳብ ገርቦታ ታዲያ ለው ኸድዕና ዘለና ገንዘብ አይወስደን ከማን ዘለና ገዛ አይ አኽለና አቦታና ዲዳታቂ አብሓንት መረባ أبحث كذا بس دوكم كريم باي بس آخرنا كلها أبحث كذا دكتي سمحت وردهم قالوا أبحث كذا بحث تايدا كريم باي تحت تايدا لو بدي تقول إسدان على هذه الحسب ربنا دورسي نقول بس ترى خاطر تبلع عكر حكي دور أو نام تمنسي زاد حاتي أبزي حال سريز بلع أبزي بقى بيبدأ مسح بقى بيعيد تعبيلوا بيحلو خد عيدك يوم كلاي سرسيم عدنا كنت حد درجة يتقون بكاو دامس كل كلها تقريبا سلام تفهم بين እግዚአብሔር ባሪክ هو ስለዚህ ህይወትና እንደ ባሪኩ በእነ ወልዓን በእነ ሰትየናይን ይጭነመን በእንታይ ከነበልዕላውና ይሐስብ ምክንያቱ እግዚአብሔር አምላክ ሁሉ ዝኽእል አምላክ እዩ ስለዚህ ታይና እግዚአብሔር አምላክ አንተ ሁሉ እትጽዑ ጾም ዝኸበደኩ ናባይ ስለዚህ ከምዚ ዘመን እዚሉ ጾም ዝኸበሉ ዘመን እዩ ሎሚ ዓለም ብምልታ እትጭነቆሉ ዘላ ዘመን እንታይ ክንበልዕ እንታይ ክንሰቲ እንታይ ክንግደል ኣበይ ክንሰርሕ እንታይ ክንሰርሕ ብምባል ዋላ ምዕራባውያን ዓለማት እተን ሃብተማት ዝበሃላ ዓለማት እንታይ ክንገብር ኢና ንጭነቃል ዘለዋ እንታይ ስራሕ ክንፈጥረሎም ኢና ከመይ ዝኸውን ዘሎ ዓለም ብምባል
زحاسب زلو زمن الزجرم ነገር ግን እግዚአብሔር አምላክ አዳም መሬት ካመና ሪዝ ቀሩ እግዚአብሔር አምላክ ለዕለ ምድር ተሕተ ምድር አኺል ዝደርፍ ሀብቲ ይሁንና አይኮን እንደ ምድራዊ ሀብቲ ሰማያዊ መንግስት አምላክ ይኸጥወና እዚ ዓለም ዝሓላፍ ሀብቲ ዘይኮነሲ ናይ ሰማይ መንግስቲ ሰማያዊ ሀገር ይዳልና ዘሎ ስለዚህ ናላ ዓላማና እንታይ ጾርና ናብ አምላክና ቀረብ ስለምንታይ ንአምላክ ቆርና ዘይኑ ስለምንታይ ሎሚ ጾርና ንአምላክ ዘይኑ ቦታታ እንታይ ደና ዘልገ አንተ ብትጽዑ ይሪአኩም አለው ብትጽዑ ትረኩ ለዓለ ታሕትን ትብሉ ትወፍሩ ተአቱ እግሩም ስጋዕ ዝደክም ዓይንኩም ስጋዕ ዝደክም ተብሉ ትጽዑ ተሃልኩ ትረኩ ጽቡ ምክንያቱ አዳም መሬት ካመረት ሪዝቅ አብላዕ ተባይሉ ግናኸ ዝሰራሕኩሞ በረኸት ክህሎ ናባይነዑ ሎሚ ዝዘገርም ንሕና ካብ አምላክ ንሃድመሉ ንሕና ካብ አምላክ ክንሃድም እግዚአብሔር አምላክ ደቀ ይኽብለና ተራባሪ እግዚአብሔር አምላክ አንተ ተዓረቁ አንተ ተፋቀሩ ቅድስት ቤተክርስቲያን ያለና ተፋቀሩ ተዓረቁ አብራኩም ፀሐይ ይዕረብኩ ፀሐይ ዓሪብና ይኮነ ሙሉእ ዘበና ምስሓውና ምስሓፍትና ከይተዓድ እንደ ይኮኑ ሎሚ ምስሓው ምስሓፍቶም ዝተባሱ እስከ ቦታ ታዲያ ክንደ ይኮኑ ምስ ደቆም ምስ ወለዶ ደቀም ቂም ዘለዎ እስከ ቦታ ክንደ ይኮኑ በሐሳብ አሓትን ሓዋትም ኮይኖም ኣብ ሓንቲ ገዛ ዝዓበዩ ሎሚ ኣይቀርበክን ኣይፈትወካን ተባሂሎም ዝኾኑ ክንደ ይኮኑ ካብ ሓንቲ ማህፀን ዝወፁ ኣሕዋትን ሓትን በሐሳብ መግብና ብልዑ ዝዓበዩ ሎሚ ዝተፃልኡ ክንደ ይኮኑ ምስትውዕላ ቦታ ስለዚህ እግዚአብሔር ሕጁተ ስለምንታይ ትባሱ ስለምንታይ ትፍርዩ ስለምንታይ ትእብስ ይበልላ ታዲያ አብራኩም ፀሐይ ይዕረብኩ ናባይ ንዑ ስለዚህ አንቱ እትጽዑ ጸር ዝኸብለኩም ሕጂ እንታይ ጎል ናባይ መን ይግና ቦታ ናብ አምላክ ምምፃእ እንታይ ዘፀቅመና እስከ ንሕስቡ ስለምንታይ ነው እንታይ ስለዝኾና ናብ አምላክ ይመፅእ ምክንያቱ ምን ናብ አምላክ ይመፅእ ዝገብርና ዘሎ من يخلق لنا ذلو فتوة ناي عالم فتوة نحاولها تعارف من باي أنا لما زيعنا زيدنا عايزة مزقبرني زيادة خمس برني أنا ما تنسمن سلسة حاجة تقول هاي نعرف أنت نعرف تعرف مسا سويتها أنت نعرف من تعرف السبايكي يبن لأن حال حنا يغرم بارز أمنا سومن كنت سومن كوريخات كريمان كوريخات مسودخا مسواركا مسبيتخا مسبايكا سومك تسومك بكيركا يا بس ابو يحبس كنا خايفين زي ما ناباي نعو يري له تعبنا حدكم زلو بأسن عقرقرن هلغن يري له صلكم كبيركم على يري له ناباي مولون بتاتا ديتا نعملخ نملس بحقي بتونا بزيابير زملسو እግዚአብሔር ተይሉ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ዕረፍቲ ታይሉ ኣነ ከዕርፈኩም ሎሚ ቡነታ ቦታ በሊዕካ ከምዘይ በላዕካ ሰቲኻ ከምዘይ ተኸሰተኻ ተኸዲካ ከምዘይ ተኸደንካ ወይስ ድኻም ኮምፕሌን ኩሉ ህይወት ምን በተመስገን ዝሓል ሃፍታም ኮምፕሌን ምስገበረ ድኻ ኮምፕሌን ምስገበረ ኩሉ ብዝነብሮ በምስጋና ሰአነ ዘመን ስለምንታይ ሆይ መን ሰላም ዝህብ መን ይዕረፍት ዝህብ መን ሰላም ዝህብ መጀመሪያ ታይሎ ቦታና ሰላመይ ይህበኩም ሰላመይ ይሓልኩም እዚ ሰላም እዚ ግን ዓለማይ ትፈልጦንያ እዩ ስለዚህ ሎሚ ሰላምና ብገዛ ድሌትና ብሓይልና ብጥበብና ብገንዘብና ብጉልበትና ብስራሕና بهابتنا بجزانا بملكعنا ندل يسلزلنا نو سلام هاجرات نريد مش بقولنا ولا عارف حاجة مودة تبعيسك مودة تبدأ قبل تسامعك بقى زغيت قبل زغيت كسامعك سلازي سلام بحالنا بكل بدنا سلزلنا سلام كبرك بايك الله عرفت كبرك بايك الله سلازي تايتل إجابة أنا كعرفكم إيه أنا كعرفكم إيه سلازي لومي بحالنا بلزنا أي سلام
أي فقري أي عرفت فناته إخزيابير بعلو تاي فقري يا الله بعلو أمره فقري فقري لما كاب إخزيابير ندك سبات زوهاب سأجاي نفقري أي نفزون أي نشتون إخزيابير أمره بزلم منا يوم فقري بل كاب أمره بزل حقنا لغا فقرنا يبل سلازي أنت تايلو بسبب أنت تقولنا أنا زين فقر سلام تاي ونياتك أملاك حقنا مخنيات فقري سلام كاب إخزيابير أملاك ندك سبات زوهاب سأجاي سلام ببرت بحيلي بجنزب بنوات يركبنيو تحققنا سلام كاب إخزيابير ندك سبات زوهاب سلازي أبوتا تابيتا سلامنا خنقص فقرنا كبزع عندنا غيره لو من إحنا نهب أملاك نقرب أملاك ولا حد يبلا تايب نازل صار زخبر لكم نابا ينعو أنا قعدهم مش عندي لو ساعات أنا لواهي كمتم كانوا السبات الناقصو زقزو كمتم الناقص زيو زفوس حتى ما يكون ولي كمتم حسمات النهار ونادام عزقبر أي كون أنا لواهي زقبركم بدل النابدركم كمان يريكم والله تذكركم أبشن مش سبزريو تزعبي حاجة أسمع نقول ما أسنقول بحلنا نقول حاجات في بس تبحلنا نقول معسف تحبي خاتمه بين خات زربري نسب كان يبغى يربط نسب تزعبي حاجات بحلنا بيننا سبب زي رينا بوست لبنا عبد على سبات عبد على كالوتن إن حاميو إن نقرب إن نصرفه إن منيو حاجات بزوي نزير يمزيان نتت حبينا نقبره نتت حبينا نحاميه نتت حبينا نسرها كي ترفيري أملاخنا سلازي كتاب لك نابا يدعو أنا تعرفكم نحكرهم نحنا ما يمسندك يخو يفكروكم سلازي أنا تعرف لو واهي كمتم شكانات كمتم حكومات جزاتنا إذا عالم زي كوكس بلوهاتن بفقر زجزء ناينات أنت أملاخنا نعنا كله نعنا أسمع وقتنا شو وقتنا